الحق. سم؟ فيكم. لا ما في شيء. وشو ذا؟ محلق. محلق نعيما. الله ينعم عليك. هذا وشو؟ الحلاق سوى لي استشوار. نجار. لا نجار مو بحلاق. ما فيش حلاق يعمل كذا صحيح. شو مسوي؟ الحلاق سوى لي استشوار، شلون شو مسوي؟ الله، هو الحلاق يبي يكسب، لكن انت راضي عند الموضوع؟ ايوه حلوه. يضحكوا ترى ما في شيء يضحك. عش عش عصافير هنا. لا اله الا الله، وانت عاجبك؟ اقول لك حلوه. اي تفضل تفضل تفضل. ثابت. على الحلاق شابيه. الحلاق تخش على الراس. وين بتودي؟ وين بتودي؟ ودي الحلاق. انا رايح فيها. عندك يلا. عندك شيء؟ اركب اركب. وين بتودي؟ ودي الحلاق. ايش فيك وانت هاو؟ دراس. عط المفتاح، عط المفتاح، عط المفتاح. يلا اركب ورا، اركب ورا، اركب ورا. اكثر من حجمي. ايش بيه؟ خاف الله، وين بنروح؟ روح الحلاق. وين بنروح؟ ضيعت بين الحلاق وبين المنجرة. ايش بيه ذا؟ هو مو بحلوة يعني انتم تشوفونها. حلو هذا متكهرب اهو قدامك، شعره واقف. امشي نشوف الرجال، امشي امشي امشي. طبعا هذا بيتنا. يدرون يدرون. إيه. ابو عبد الله. يا لهوي. طب الاول احسن. وحتى الحين حلوه. هذه يا شباب. إيه، حلوه. انت شويه وتطير. هي حلوة، بس هو يعني في اشياء لا لا اشوف اني نتعب. بيض الله وجهك يا ابو الحين، كثرني من المنشط والكريم. بيض الله وجهك. انت ايش عجبتك؟ حلوه اقول لك اللي عجبك. مضبوطة مضبوطة. صيف شو تهفف على راسه، لا تجي له شو اسمه قشره وكذا. ضبطنا الحين. بيض الله وجهك يا ابو حبيبي حبيبي. الله يبارك. لا اله الا الله. طيب خلاص خلك اجل هنا واحنا بنروح نجي زين. لا بروح وياك. لا لا. يقول لك اروح وياكم. لا يا احنا الحين عند راس كمل قدامك دي مش هينفع. لا يبا يروح ترى يجمل وجهه الحين من ساعة ما يجمل. يلا بدل بدل يبا وياه. هو متبنيه ليه؟ انا مش فاهم انا ايه شغل الابهات ده؟ يلا يا ابو تعالى يا ابو. بس كنا يعني كنا احس اذانك كبرت. تحس اكبره كده اهو، جناحات رفارف هنا تحس. لابس عدة الشغل ايه. شلون؟ دي عدة الشغل. احنا عند واحد كمل، هي دي عدة الشغل. شلون؟ شلون ايه؟ لا ما له دخل الكويت. ما له دخل الكويت. انا لا انا لا انا رايح. دقيقة دقيقة دقيقة. ده دايما كلام في البيت. هذا وش الحين؟ هذا طقية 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 طقية. هي انا اذكر ان عندك برتغالي وتركوازي. وا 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 ولا وش اسمه جميع الجميع كل واحد حل الكمل، الكمل لهم الحمراء. الكمل لهم الحمراء. الشغل شغل، احنا الشغل شغل يابا. لبس عدة شغل. الشغل جاهز. المهم انك انت الثقل والرزانه. لا توصي. إذا انا تفشلنا. ما انت من قال لك انه يعني يمكن هو يعني الشخص اللي بنروح له يعني يمكن كبير بقدره، مو كبير برصيده مثلا. لا، معناته كبير وقدره، معناته كبير وكبير برصيده. ما يصير قايل بنادم. له عنه شيء. ما يحتاج، ما يحتاج تقول لي قلنا لك. اي المهم اي انك لا تفشلنا. ما راح نفشلك وراح ارفع راسك. ايه تفضل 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 يا عمري. وين يفشلك؟ وين تروح؟ ارجع ورا، ترى قصله خليك ورا، خليك ورا. بس اقول لك شمال ورزق. انت متين، انت متين، خليك ورا، خليك ورا. ناس الكل كم انت بتروح قدام، انا اروح اسوي لك قدر وذي وعزيمة يسمونه ذي عزيمة، وقيمه قيمة. تسوي العزيمة. بس هو كمل كمل يعني اللي احنا حاجة ثقيلة. كمل كمل ولا تفشلونا. احنا بنستفسر بس. ايه في خدمة، بس خدمة صغيرة. سام، على فكرة هذا الشخص ما يطلع في التصوير. ما راح نصوره. لا لا ما حلو يعني من غير فضايح النهارده، يعني ناخد راحتنا على الاخر. ده حلو، ده ده شغال، ده مش حلو. لا متسهله. اقول بيفشلونا ربعك ترى. والله هم بيفشلون، بيفشلونا، بس شو نسوي؟ لا توديهم. يا ويهم يعرفونهم، يعرفونهم، هم جايب له مهندسين يعرف هذا. امش سك سك جبوري، سك سك، مو بعشانك سواق. اجل المواتر هذه ما يسوقها الا واحد مثلك، عرفت؟ اللي مثلك ناس مرتبه وكذا، يعني هو اللي يستاهلون هذا. انا عايش مع مجموعة سبايك. امشي. لا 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 يا انا اقول يعني انت، يعني انت اكيد يعني بعد الحلاقة تعبان لا ويعني يبا بعد بين وجهي بعد الحلاقة. اي بس هو يعني مش وجهه بس اللي باين، في حاجات ثانية بانت. الله يخرب بيتك. من ولا ترى. لا ما علي منهم، انا عجبتي علي منهم. اهم حاجة، اهم حاجة انك عجبتك ومقتنع فيه. اطلعوا. شو انعدام الرؤية. بس انا اقول يعني لو انك يعني تسترخي تسترخي في لا تروشت بماي بارد ونشيط. اموره طيبة. يعني انت هذا اقول لك بروح اياك. وقال خلاص. سم سم يلا. تركب يلا يصير فين. يا لهوي على الودان. الباب الباب الباب. الحمد لله ما خبطتش في الباب. يلا اركب اركب. مالي مالي يعني انت ان شاء الله انك انت تبيض الوجه يا ابو فاطمة، وجه يا ابو فاطمة. اركب اركب. أشرقت ونورت حي ذا الشوف، شوفكم غير شوف يمتع الناظرين. ها الحمد لله على السلامة. جزت لكم الجلسة؟ الله وستين نعم، وجيههم طيبة وجلسه طيبة. ايه الله يبارك فيهم يا رب ان شاء الله. الله ايه يسلمك. مع انه كان بالنسبة لي لا اله الا الله. رجعنا. قلنا لك بين وجهي ترى زاد. يعني كان بالنسبة لي محرج الموضوع ان انا ادخل على الجماعة فيك انت وكذا يعني. فين ولا فيه انت اللي تبي يبا. يعني لانه هو شيء في over، يعني انت عندك يعني اشياء over وهذا عنده اشياء over. وعندي شيء ثاني بعد over ان شاء الله. ده over over، ده over over. هذا over over، هذا يعني تغير كتف ما تعالجه. لا اله الا الله، انتم اموركم 100% زي الفل. ايه الناس دي؟ ايه الناس الكمل دي؟ صفقات ومليارات ويخت طالع وطياره داخله وموال اصفار. الواحد ما ما كانش عارف. انت سمعت كذا يعني؟ ايه امال ايه يابا. نحن المجلس ما شاء الله اللي احنا جالسين فيه كبير، فعرفت اللي كل جانب الناس داخلين في موضوع. انت شنو كان موضوعكم انتم؟ والله احنا قاعدين بناكل عيش يعني نسترزق. لا لا، انت وش كنت يعني الجماعة اللي جالس جنبهم يعني وش كنتوا تتكلمون فيه؟ والله كان بيقول ان هو عايز يشتري طيارة خاصة. بيني وبينك يعني كان في طيارة خاصة بكام بقى يا مؤمن؟ ب 180 مليون ريال. ب 180 مليون ريال. طيب. وانا في جيبي مفيش الا 150 ريال. وقعت في وسط. طيب كان دخلت عليه انت كذا بسمتة صدر وقلت انا ناوي اشتري مثلا يخت، ناوي اشتري برج، ناوي عشان يعرف انه يعني إنه منين؟ منين؟ ده انا سمعت الارقام كان هيغمى عليا، انا طلعت ب 500 يا والعب واتعشت. طلعت 500 من وين؟ الراجل ابو غترة ده خدت منه 500. لا والله. اتعشت. انا عرفت ان ما بتصورش، قلت اخد راحتي بقى اشوف الدنيا فيها. جدك انت؟ ايوه يابا، قال لي برزينا يابا. داخلينك مدير تطلع شحات. لا يا عم ملهاش انت من دعوه جدك انت؟ والله. بس ما قلت لي ان اعطي 500. ولا انا هو راح اقول لك انده عليك يابا، هي في الخباثه كده. ايوه ايوه، يلا قدام قدام. شيل في شيل. اليوم هذا اللي المفروض تتفشل تدخل فيه. يا ريت كل يوم زي كده. تعال انت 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 شنو انت شنو صار معك انت؟ يعني ايش كذا؟ الحمد لله. كيف؟ انا محمود قلت لا تخلى يعني، جلست يمه. ايه شفت يعني ارغى واحد. ايه اللي هو ابو ذاك، ما بقول اسمه. إيه. جلست يمه. ايه قعدت اساله فيها واخذ وياه واعطي. بعدين قلت عطنا رقمك. دي فيها حواله، دي اخذت فيها حواله. اخذت رقمه. ايوه ما قلت ابي شيء من الحين عشان ما يقول ان انا جاي. لا لا لحسن. ايوه اسحب واسع. يوم اذا قلت له من الحين انا شايف ايش بستفيد؟ يمكن يعطيني يقول يراضيني 500 ريال ما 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 تسوى شيء. ايه صح. لازم شو يعني مبلغ عدل. شغلي جمل تاخذ. اي جمل، اي جمل لازم. ايه روح روح. تقول عليه لو ده انا اللي لو ده اللي عارف الشغل. وقلنا لك قلنا لك انت لما تجلس يم ناس زي الجماعة اللي مثل ذولا حاول تبين لهم انك انت شنو. شنو ايه ابين لهم ايه؟ هم عارفين ان انا مش لاقي اكل اساسا، متابعين وشايفين كل حاجة يا اخويا، عارفين ان لو اتعشيت ما بفطرش، ولو اتغديت ما بتعشاش. انا اقول لهم كده، بقول لك شنو. خلي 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 الموضوع ده الحين. لا ذا موضوع ذا خويك ما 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 جاء. ولا راح يجي، خلاص طارت الدنيا. لا والله. قلنا لك امس إن هذا انت اللي طيرته، تبي اقول له موافق؟ اتقل وحياتك لا يجي. ما جاء. ياد والله لو لف مش هيلاقوا. نحن نختلف عن الاخرون. صادق. الاثنين ذولا والله أبد. لا يجي. شكرا لك على ثقتك فينا. خليك قاعد بس. الله يسعدك. احنا شغلنا نظيف. ان شاء الله احنا مش زي اي حد يا احنا بنشتغل بنشتغل. السلام عليكم. السلام عليكم. هلا هلا باهل الجنوب، هلا بالشهراني. يلا هذول الاثنين عاد اليوم اتحادية من غلب مع هذا ولا ها؟ اكيد شهراني، انا اعرف انك اتحادي والله. تعرف هذا ايش معناته؟ هذا معناته العيون الشبعانه. الواحد لما يصير عيونه شبعانه وفريقه كذا تشوفه عادي يتمنى الخير للاخرين، لان ليه؟ مو بناقصه شيء، مو بناقصه شيء. فريق عنده انجازاته، واحد من الاندية الكبيرة، واحد من الاندية العالمية، مونديالي. فهذا شرف السعودية وشرف الشرق الاوسط كامل. يا قلبي انت، يا قلبي انت. انا مثلك، انا مثلك، خصوصا في هذه الاوقات. انا هلالي ومع الهلال. ف يعني من قبل شنو؟ خصوص يعني الحين ما فيها ميول، ما فيها الوان ولا لا؟ ما فيها الوان. كلنا ازرق. كلنا يعني مع ممثل وطن، كلنا مع شنو ابو عبد الله؟ تغيير اسلوب اللعب بدخول منطقة الجزاء والتمريرات البينية، hard luck يا شباب، hard luck. ولكن ما استمر هذا الانجاز. ها؟ اقول الجايات ان شاء الله. تعادل الهلال للمباراة الثانية. hard luck، hard luck يا هلاليين، hard luck. ما عمره اكيد الحمدان ها حمدان، تحس انه يعني لا، بس ابغى يعني ملاحظاتك عشان يعني انا واحد تعبان، انا واحد تعبان قاعد اقول له مالي خلق اني انا اناقش في شيء مرة واحدة. تعبت انا شخصيا تعبت. إيه. بس يعني ابي المشكلة انا ما في مشكلة، هو المحلل، انا مو محلل انا. سم هو بس يعني كانت يعني في مباراة أنت شفتها ولا لا؟ شفت المباراة. كيف تحس أداء سامي الجابر يعني في المباراة هذه يعني؟ لا اليوم قليل، اليوم ما قدم كل يوم. لا ما قدم. ارجع ارقد، ارجع ارجع ارقد ارجع. بس يعني انا توقعي اخوي ابو عمره يعني انه يعني يمكن ما تبغى ما سكت امك. هو بس يعني انه ما ما بتكلم، ما بتكلم، انا قايل لك تعبان انا. بس كويس تعادلوا يعني انه يعني ما ما تلعب شوط اول عادي عادي، الثاني والثاني والثاني واخرت تضيع المباراة ليش؟ الخلل وين؟ عشان بس نوصل رسالة. مليار مليار على هذا الخلل، لو انا غش عبد الله احسن منه. حمدان حمدان هذا ضايع يعني ما تدري هو يلعب ولا ما يلعب.